السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک طبیعت ٹھیک ہے؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو۔ میں پیا محمد شاہد اور تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل آصف شاہد، یوٹیوب چینل آصف شاہد کرو سبسکرائب تے انشاءاللہ اڄ مزیدار تے نویں ویڈیو کرݨ شروع۔ اڄ ویڈیو شروع کرݨ کوں پہلے سارے چینل کرو سبسکرائب تے لا کرݨ مزیدار نویں ویڈیو شروع۔ تاں ویور، اڄ دی ویڈیو تہاکوں نویں چیزاں ݙکھاوݨ، نویں چیزاں کیڑھے ہن او تہاکوں ݙکھاݨا پیا۔ تاں سب توں پہلے تساں اے ݙیکھو، ݙیکھدے پئے وے سارے ایں جھاں تے نا ککر ہن پئے راسوں، او ختم تھی ڳئن، ٹک چھوڑے نے، تاں اے جھاں چینج تھی ڳئے۔ ایں ٹائم اے ڳلی شلی ݙیکھ سڳدے وے، اتھاں ویندے پن برسین اور زبردست جھاں تھی ڳئی نوں، اتھاں ہی برسین ہے پئی۔ اے سب جتنے چیزاں نا، اتھاں یا کہ برسین ورسین ککر جتنے ہن یا کہ ختم تھی ڳئن، ٹک چھوڑ ݙتے۔ اے وچ وچ ویسن سارے جھاں صفا تھی ویسن، ݙیکھدے پئے اتھاں ساوا ساوا گرین گرین گھاہ جیڑھا نکلسی، جیڑھے برسین ویسن، تاں کتنی خوبصورت ویڈیو بݨسی اور زبردست چیزاں ہن۔ تاں انشاءاللہ اڳوں تے ولاگ ݙیکھو، زبردست چیزاں ݙکھائی رہساں اللہ دے حکم انشاءاللہ۔ یعنی میں اُتے کھڑ کے تے ویڈیو بݨیساں تاں کتنا سوہݨا سوہݨا بݨسن، کیونکہ پروں سرمی ہے پئی اور سرمی دے نال انوں اتنا زبردست ویڈیو بݨسی، ویڈیو بݨسی۔ تاں ہک چیز تہاکوں ٻئی ݙکھاوݨی ہے، تہاکوں میں زوم کر کے ݙکھینا۔ اور تساں اے چیز ݙیکھو، ݙیکھدے پئے وے، اے ہے پئی سروس کیبل، اور سروس کیبل میں گھناں میں، او وی ونڄ کے گھر ونڄ کے تہاکوں ݙکھینا، گو ویڈیو ݙیکھ گھنو، تے اوندے بعد ولا ملدے ہیں۔ اور انشاءاللہ اڄ کل بعد ویڈیو کم کم دے ہوسن اور جیڑھے اتھاں برسین سرمی تھی ویسی تاں ٻہوں زبردست سین ہوسن۔ ہݨ تساں ماحول ݙیکھ سڳدے وے، کتنا زبردست جھاں لڳدی پئی، ٻہوں زبردست سین لڳدے پئے نے۔ تاں انشاءاللہ اڳوں تے جیڑھے ٹائم ویڈیو ولاگ بݨیسوں تاں ٻہوں زبردست مزے دے بݨسن۔ تاں اوندے کول بعد تساں پہلے کلپ ݙیکھ گھدے نال، ہݨ میں اُتے ونڄاں چھت تے چڑھداں، چھت تے ونڄ کے تے ولا اتھوں تہاکوں سین ݙکھینا کہ کیویں لڳدن۔ تے جیڑھے ٹائم ولا ویڈیو بݨیسوں، جیڑھے ٹائم برسین تھی ویسی، اوں ٹائم جیڑھے ویڈیو بݨیسوں، بعد تہاکوں ݙکھیسوں کہ ولا کیویں لڳدن۔ تے ویور، تساں آکھدے پئے سو کہ ایندی ویڈیو آئی نہیں، ہفتہ تھی ڳئے، ایندی وجہ کیوں نہیں آئی؟ تے اے نہیں سی ݙسایا، تے ویور، او بس ٹائم نہیں لڳدا ویڈیو بݨاوݨ دا، تھوڑا کم شم ہوندے پئے رہندے، تے میں مصروف ہاں، ویڈیو نہ بݨا سڳدا۔ تے انشاءاللہ ہݨ اڳوں روز ویڈیو آسی۔ ہفتہ جیڑھی ویڈیو تھی ڳئی نہیں آئی، تے معذرت۔ تے ایں ولاگ دے تھیں کرنا اینڈ، انشاءاللہ ملسوں سویرے وت کوئی مزیدار تے نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔